السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نبدأ إن شاء الله تمارين ديال درس الحركة والسكون le mouvement et le repos. Exercice 1. Complétez les phrases en utilisant les mots suivants. نملأ الفراغات باستعمال الكلمات التالية: cercle دائرة، droite مستقيم، translation إزاحة، rotation دوران، référentiel مرجع، parallèle متوازي ولا متوازية، rectiligne مستقيمي ولا مستقيمية. إذن نقراو الجمل ونملأ بهذه الكلمات المقترحة. dans le référentiel lié au cycliste، في المرجعي المرتبط بالدراجي. الدراجي هو شي شخص كيسوق الدراجة، دونك غادي نعتبروا واحد المعلم راه مرتبط مع الدراجة. tous les points de la valve، دونك شنو هي لا فالف؟ لا فالف هو داك الجسم اللي كنفخو منه العجلة نتاع الدراجة، دونك داك الانبوب اللي كنفخو منه العجلة نتاع الدراجة. اذن العجلة كتكون تدور، الوغ حتى داك لا فالف كيبقى يدور مع العجلة. الوغ تو لي بوين دو لا فالف، كاع النقط اللي كتشكل هاد لا فالف، ديكريف دي، دونك هاد لا فالف كيدير لنا واحد الحركة ديال من هاد الحركة هي حركة على شكل دوائر لأن العجلة تدور. alors tous les points de la valve décrivent des cercles، تنجز دوائر. donc la valve est un solide mobile، donc هاد la valve هو عبارة عن واحد الجسم صلب en rotation، في حركة دوران autour de l'axe de la roue، donc هو في حالة حركة نتاع الدوران حول محور العجلة. 2. dans le référentiel terrestre، في المرجعي الأرضي، si la trajectoire d'un corps est la droite passant par deux points A et B quelconque ou bien de ce corps reste à sa position initiale. donc حنايا خدينا هاد الحالة هادي في لو كا دان موفمون دو ترانزلاسيون، تما فاش خدينا في الدرس واحد جوج ديال النقط A و B، وقلنا بأن هاد النقط A و B كيقطعوا نفس المسافة. إلى تحرك الجسم بواحد المسافة معينة فإن النقط كتقطع هي نفس المسافة، وقلنا بأن هاد النقط كتبقى المتجهة المشكلة من طرف هاد النقط A و B كتبقى متوازية للمتجهة البدئية، يعني دائما تحافظ لنا هاد المتجهة على نفس المميزات. إذن من كنكونوا نهضروا على واحد لي دو بوين A و B دان كور، وقالوا لنا بأن هاد لو كور كيبقى يعني هاد لي بوين A و B كيبقاو مشابهين للحالة البدئية، دونك لاطا انيسيال. دونك هنا نعرفوا بأننا رحنا في الحالة نتاع الحركة المستقيمية، دونك لو كا دان موفمون rectiligne ou bien d'un mouvement de translation. alors qu'est-ce qu'on va dire dans cette phrase? dans le référentiel terrestre، في المرجعي الأرضي، si la trajectoire d'un corps، إذا كان مسار جسم est rectiligne مستقيمي، la droite passant par deux points A et B، المستقيم الذي يمر من نقطتين A و B معينتين quelconque de ce corps reste parallèle، دائما كيبقاو لنا هاد المستقيمات متوازيين à sa position initiale، متوازيين مع الحالة البدئية ديال هذا المستقيم. dans ce cas qu'est-ce qu'on va dire? on va dire que le corps se déplace en translation. كيدير لنا حركة ديال الإزاحة. donc 3. l'état de repos ou de mouvement dépend du quelque chose choisi. donc الحالة نتاع الحركة والسكون تتعلق بالجسم المرجعي، دونك du référentiel choisi، بالجسم المرجعي المختار ولا اللي كنسميوه المرجع المختار. l'état de repos ou de mouvement، الحالة نتاع الحركة والسكون كتتعلق بالمرجعي المختار. 4. dans un mouvement de rotation، في حالة نتاع حركة دوران، la trajectoire est un، دونك إذا كانت عندنا الحركة نتاع دوران بطبيعة الحال غادي يكون عندنا المسار على شكل دائرة. la trajectoire est un cercle.
dans un mouvement de translation في الحالة نتاع حركة نتاع إزاحة dans le cas d'un mouvement de translation la trajectoire est une droite هي عبارة عن مستقيم. إذا كانت عندنا الحركة نتاع إزاحة ولا اللي كنسميوها كذلك حركة مستقيمية دونك mouvement de translation ou bien mouvement rectiligne la trajectoire est une droite المسار على شكل مستقيم. Alors l'exercice 2 classifier les trajectoires suivantes selon le tableau suivant. Donc on va classer les trajectoires dans l'énoncé, par exemple le skieur sur les vagues donc متزحلق على الأمواج, skieur sur la neige متزحلق على الثلوج إلى غير ذلك. غادي ندير لهم ترتيب في جدول. Donc qu'est-ce qu'on va classer dans ce tableau? On va classer les trajectoires rectilignes المسارات المستقيمية, les trajectoires circulaires المسارات الدائرية, et les trajectoires curvilignes المسارات المنحنية. Commençons par un skieur sur les vagues donc المتزحلق على الأمواج. واش كيدير لنا حركة مستقيمية ولا منحنية ولا دائرية ولا منحنية؟ donc trajectoire rectiligne ولا circulaire ولا curviligne. Bien sûr un skieur sur les vagues a une trajectoire curviligne كيدير لنا حركة منحنية على الأمواج. إذن skieur sur les vagues غادي نكتبوها في les trajectoires curviligne. Ensuite skieur sur la neige la même chose, حتى هنايا المتزحلق على الجليد ولا على الثلوج كيكون عنده حركة منحنية دونك غادي نديرو في الخانة نتاع لي تراجيكتوار curviligne. voiture dans un virage donc واحد السيارة في منعرج. إذن ملي كتوصل السيارة في منعرج بطبيعة الحال غادي دير عملية نتاع الانحناء, يعني غادي يكون عندها une trajectoire curviligne aussi. إذن نديروها في لي تراجيكتوار curviligne. les planètes du système solaire كواكب المجموعة الشمسية. نحن كنعرفوا بأن الكواكب نتاع المجموعة الشمسية كيدوروا حول الشمس, يعني كيديروا عملية دوران حول الشمس, وبالتالي فإن الحركة نتاع هذه الكواكب هي حركة دائرية ولا نسميها حركة دورانية. Alors on va écrire cette phrase donc les planètes du système solaire on va l'écrire bien sûr dans les trajectoires circulaires في المسارات الدائرية. une voiture sur une autoroute rectiligne سيارة في طريق سيار مستقيمي. إذا ما حد الطريق راه مستقيمي يعني الحركة ديال السيارة غادي تكون مستقيمية. alors cette phrase on va l'écrire dans les trajectoires rectilignes. une voiture sur une autoroute rectiligne dans les trajectoires rectilignes. un serpent donc الأفعى ولا الثعبان ملي كيتمشى الحركة ديالو معروفة, هي عبارة عن حركة ملتوية ولا كنسميوها حركة منحنية. دونك الحركة نتاع الثعبان غادي نديروها في الحركات المنحنية dans les trajectoires curvilignes. les poissons dans l'eau الأسماك في المياه. حتى الأسماك في المياه ما كتمشيش بطريقة مستقيمة بطبيعة الحال, كدير انحناءات داخل المياه. alors les poissons dans l'eau cette phrase on va l'écrire dans les trajectoires curvilignes. Passons à l'exercice numéro 3. Nous roulons un jouet sur lequel un objet A. Donc voilà le jouet, c'est une voiture. على هاد لا فواتور غادي نديرو واحد لوبجي A. هاد لوبجي A est fixé راه مرتبط مع لو جوي, ما كيديبلاصاش على لو جوي, راه فيكس sur le jouet au-dessus d'une planche inclinée de 30 degrés. donc هاد لو جوي راه فوق واحد لا بلونش, راه فوق واحد المستوى, وهذا المستوى مائل دونك انكليني بواحد الزاويه 30 درجه. دونك هو داك المستوى المائل هو هذا. pour passer devant un jouet ou bien un objet B. donc باش هاد السياره تفوت على واحد لوبجي حتى واحد لوبجي بي فيكسي على لا بلونش. داك لوبجي بي حتى هو راه مفيكسي مع لا بلونش, ما كيتحركش بالنسبه لذاك المستوى المائل. دونك voir la figure. alors déterminer l'état de la planche et de jouer par rapport à A et B. بغينا نشوفوا الحركه نتاع هاد لا بلونش ولا jouer par rapport à A et B.
B. Donc la solution, on va l'écrire sous forme d'un tableau. دونك بغينا نشوفوا حنايا الحركه نتاع لا بلونش بالنسبه لوبجي ا، الحركه ديال لا بلونش بالنسبه لوبجي بي، لو جوي بالنسبه ل A ou le jouet بالنسبه ل B. Alors le jouet, commençons par la planche par rapport à A. Alors la planche, la planche et l'objet A est fixé sur la voiture ou bien sur le jouet. Le jouet est en mouvement sur la planche. يعني هذا le jouet راه كيتحرك بالنسبه لا بلونش، راه كيدير لنا حركه بالنسبه لا بلونش. اذا لو جوي كيتحرك بالنسبه لا بلونش، يعني لا بلونش حتى هي كتحرك بالنسبه لو جوي. اذا كان عندنا واحد الجسم ا كيتحرك بالنسبه للجسم بي، يعني الجسم بي حتى هو راه كيتحرك بالنسبه للجسم ا في نفس الوقت. اذا لا بلونش كتحرك بالنسبه لو جوي او لو كور ا راه سور لو جوي. الوغ ما حيت لا بلونش كتحرك بالنسبه لو جوي، يعني لا بلونش راه كتحرك بالنسبه لو كور ا، يعني ان لا بلونش est en mouvement par rapport à l'objet A. Donc par rapport à l'objet A, elle est en mouvement. Maintenant la planche par rapport à l'objet B. حنا كنعرفوا بان l'objet B راه fixé sur la planche. Donc هذاك l'objet B راه مرتبط مع لا بلونش، يعني ان l'objet B ما كيتحركش بالنسبه لا بلونش. automatiquement la planche ما كتحركش بالنسبه l'objet B. C'est-à-dire que la planche est en repos par rapport à l'objet B. Donc planche en repos par rapport à l'objet B. Maintenant le jouet. Le jouet par rapport à l'objet A. Donc le jouet A est fixé sur le jouet. هذاك l'objet A راه مرتبط مع le jouet. يعني أن A ما راهش كيتحرك بالنسبة للو jouet. automatiquement le jouet ما راهش كيتحرك بالنسبة ل A. Alors le jouet est en repos par rapport à A. هذا le jouet راه en repos par rapport à A. ما كيتحركش بالنسبة ل A. Enfin le jouet par rapport à B. Donc حنايا راه عندنا l'objet B est fixé sur la planche. Donc l'objet B راه مرتبط مع la planche, mais le jouet est en mouvement. Le jouet راه كيتحرك sur la planche. Alors le jouet s'éloigne de B. Donc le jouet راه كيغادي وكيبتعد على B. يعني le jouet راه en mouvement par rapport à B, راه كيتحرك بالنسبة ل B. Donc le jouet est en mouvement par rapport à B. Alors on va s'arrêter ici et on va continuer les autres exercices dans la vidéo suivante. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.